أعوذ بالله من الشيطان الرجيم. فاذكروني أذكركم۔ نوں منا یات بکنیت، من شمارا یات کناں۔ واشكروا لي ولا تكفرون۔ و منی شگرا بگریت و منی ناشگر مبیت۔ کہ اگر شما شگرگزار بیتیت، اللہ جل جلالہ فرمائش کن کہ منی شگرا بگریت۔ اگر شما شگرگزار بیتیت، گڑا من شمارا گیشتر دیاں۔ و اگر شما ناشگری بکنیت، گڑا بے شک منی اللہ عذاب باز سک انت۔ يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين۔ او مسلماناں، کمک بلوٹیت گوں صبر و نمازا۔ اللہ کمک صبر کنگ و نماز کنگ تہا انت۔ إن الله مع الصابرين۔ بے شک اللہ صبر کنوکانی ہمراہ انت۔ سبحان اللہ۔ مروچی گیشتریں مئے مصیبت، گیشتریں مئے اڑ و جنجال، گیشتر چہ اشتاپیں کاران۔ اگر ما ہر کاری، ہر مصیبتی، ہر مشکلی صبر بکنیں و چہ اللہ کمک بلوٹیں، اگر دیر ہم ببیت، بلے اللہ جل جلالہ آ کار فیصلہ ءَ وت شرتر کنت۔ بلے ما صبر نہ کنیں و اشتاپ کنیں، گڑا بدتر آ کارا اگر خیر نہ کنیں، شری نہ کنیں، بدتر وتا یک اڑ و جنجالے دور دیں۔ اللہ جل جلالہ ما مسلماناں چہ صبرا و نمازا دعوت دات۔ يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة۔ او مسلماناں، کمک بلوٹے گوں صبر و نمازا۔ إن الله مع الصابرين۔ بے شک اللہ صبر کنوکانی ہمراہ انت۔ ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ و مگوشیت ہمایاں کہ کشگ بہ اللہ راہا کہ مردگ انت، حقیقتا آ زندگ انت، بلے شما نزانیت۔ ہما مردم کہ اللہ راضی کنگ ہاترا وتی جاناں قربان کننت، آ مردگ گوشگ نہ بنت، بلکیں آ زندگ انت۔ ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين۔ و ما چکاسیں شمارا، امتحان کنیں شمارا، آزمائش کنیں شمارا چیزے چہ ترسا و شدا، ونقص من الأموال والأنفس والثمرات، و مالانی کم کنگا و جانانی کم کنگا و نیوگانی کم کنگا۔ وبشر الصابرين، و مژدہ بدے، خوشخبری بدے صبر کنوکاں۔ الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون۔ ہما کہ وہدی کہ آیانی سرا کجام وڑیں مصیبتے کئیت، آ ہمشی ءَ گوشنت کہ ما اللہ ئیگیں و مارا اللہ ءِ نیمگا روگی انت۔ بلکیں آ وہدی کہ مصیبتے سرش کئیت، زار و پریات نہ کناں، بلکیں اللہ ءِ تقدیر ءِ سرا رضامندی ظاہر کننت و ہشکا ہمشی ءَ گوشنت کہ إنا لله وإنا إليه راجعون۔ ہمشی ءَ گوشنت۔ أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون۔ ہمیش انت کہ پہ اشاں شاباش و انعام ہست چہ آیانی پروردگار گورا و رحمت، و ہمیش انت پہ تچکیں راہا۔ إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم۔ بے شک صفا و مروہ اللہ نشانی انت۔ صفا و مروہ دو کوہ انت۔ اشانی میانا تچگ، بزاں طواف کنگ، حج یک رکنے۔ نو ہر کس کہ حج بکنت، فمن حج البیت، نو ہر کس کہ حج بکنت آ بیت اللہ، او اعتمر، یا عمرہ بکنت، فلا جناح علیہ ان یطوف بہما، گڑا آئی سرا گناہ نیست کہ آ دوئیناں طواف بکنت۔ ومن تطوع خیرا فإن اللہ شاکر علیم۔ و ہر کس کہ پہ شوقا نیکی بکنت، نو بے شک اللہ مزنیں قدر زانت و زانوکے۔ إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله، أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون۔ بے شک ہما مردم کہ چیر دیاں ہرچی کہ ما نازل کتگ چہ روژنائیں دلیلان و ہدایتا، رند چہ اشی کہ ما گیشینتگ و بیان کتگ پہ مردماں مہ کتاب تہا، ہمیش انت کہ اشاں اللہ لعنت کنت و ہر لعنت کنوک ہم اشاں لعنت کنت۔ اللہ پاک ہرچی کہ قرآن تہا نازل کتگ، آیانی چیر دیگ ہنچیں مزنیں جرم و گناہے کہ بید اللہ آ دگہ لعنت کنوک ہم آئی سرا پٹ و لعنت کننت۔ حدیث مفہوم، ہر کسا کہ یک ہنچین چیزی بابت جست بیت کہ آیا آ چیز علم و زانت ہست انت، پدا چیری دات و بیانی نکت، قیامت روچا آس لگام آیا دپا دئیگ بیت۔ اللہ جل جلالہ مارا و شمارا چہ دوزہ آسا برکینا، جمیع مسلمانان انشاءاللہ۔ إلا الذين تابوا وأصلحوا وبينوا فأولئك أتوب عليهم وأنا التواب الرحيم۔ ابید انت ہما کہ توبہش کت و شریں مردم بیتنت و حقش ظاہر کت، نو ہمیش انت کہ منی اللہ اشاں پہل کناں۔ فأولئك أتوب عليهم، نو ہمیش انت کہ منی اللہ اشاں پہل کناں، بخشاں آیاں۔ وأنا التواب الرحيم، و منا توبہ قبول کنوک و باز رحم کنوک۔ إن الذين كفروا وماتوا وهم كفار أولئك عليهم لعنة الله، أولئك عليهم لعنة الله والملائكة والناس أجمعين۔ ہما کہ کفرش کتگ و مرتگ انت ہمے کافری حالتا، ہمیش انت کہ اشانی سرا اللہ ءِ پٹ و لعنت ہست انت و ملائکتانی و دراہیں مردمانی۔ خالدین فیها لا یخفف عنهم العذاب ولا هم ینظرون۔ دائما ماننت۔ آئی تہا کم کنگ نبی چہ آیانی سرا عذاب و نہ کہ وہد دئیگ بنت۔ و الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم۔ شمئے درستانی معبود یکیں معبود انت، ابید چہ آئیا دگہ کس عبادت لائق نہ انت، ہما ایں مزنیں مہربان و رحم کنوک۔ إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر، والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها، فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض، والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون۔ بے شک کہ ما آزمانانی و زمین جوڑ کنگ ءِ تہا و شپ و روچانی بدل بیگ ءِ تہا و ہما بوجیگ ءِ جوڑ کنگ ءِ تہا کہ روت مہ دریایا پہ ہما کارا کہ مردماں نپ و کٹ دنت و ہرچی کہ اللہ ءَ ایر ریتکگ چہ آزمانا آپ کہ زندگی کت پہ ہمائی زمین رند چہ آئی مرکا و شنگی کت زمین ءِ تہا ہر وڑیں جانور و گوات و ہما جمبرانی ترینگ ءِ تہا کہ حکم فرمانبردار انت مہ آزمان و زمین ءِ میانا، اشانی تہا عبرت ءِ وڑ وڑیں چیز ہست پہ عقلمنداں۔ صدق الله العظيم.